والمهاجر مع رسول الله ثم إلى الإمام مهاجر الله بن سيدنا فقيه المقدم محمد بن علي بالو وأنصار مغفرهم ولا سلطان أولياء الشيخ عبد القادر الجيلاني وزدنا جدي الشيخ أبو بكر بن سالم وآهيه عقيل بن سالم والحبيب عمر بن عبد الرحمن الطاس والشعبي بن عبد الله بارس وجميع سادتنا الأبيال وصار مغفر الحبيب صاحب الراتب بن إثار ووثل العباد والبلاد الحبيب عبد الله بن أبي بن محمد الحداد بعلوي الحبيب علي بن محمد بن حسين الحبشي وإخوان أولاده وصاره مغفرهم الحبيب بكر سكران البرمر مهضر الحبيب حسن بن صلى الله عليه وسلم حبيب الله بن سيد بن طاهر الحبيب حسن بن الله الساتري وإخواني الحبيب سالم بن عبد الله بن عمر الساتري الحبيب إدريس بن سمير سيدنا حبيب عبد الله بن محمد بن شهاب ورسول الحبيب علي الحبشي كيتان صالح حسين إدريس الوربتان حسن بن محمد الحداد بريوق الحبيب عبد الرحمن الحبشي جيجيني الحبيب صالح بن محسن الحامد تانغول الحبيب أبو بكر بن محمد السقاف قرسيك الحبيب حسين بن عبد الله السقاف قرسيك وإلى رئيس الحبيب محمد بن إدريس الحبشي الحبيب محمد بن حسين الإدريس الحبيب طاهر بن عبد الله القاف الحبيب يحيى بن علوي الحدار وإلى روي سيدنا الحبيب هاشم بن عبد الله السقاف بanyuwangi وإلى روي سيدنا الحبيب محمد بن أحمد المهضار وإخواني وأولاده وأنصارهم وفروعهم وإلى رسول الحبيب محمد بن علي المالكي وإخواني الحبيب عباس بن علي المالكي وإلى رسول الحبيب عبد القادر بن أحمد السقاف والحبيب القادر بن محمد الحداد وإلى رسول سيدنا الحبيب عمر بن هود العطاس الحبيب محسن العطاس الحبيب سالم بن جدال وإلى سيدنا الحبيب علي العطاس بمور الحبيب جعفر بن سهان السقاف سيدنا الحبيب علوي بن سقاف السقاف سيدنا الحبيب عبد الله بن أحمد الحدار وإلى روي سيدنا الحبيب محمد بن حسين الإدريس جاكرتا صورهم وفروعهم وإلى روي سيدنا الحبيب حميد بن عباس هاشم بشيري وإلى روي سيدنا الحبيب محمد بابوت أولاده الحبيب علي بن محمد بابوت لوان الحبيب عبد القادر بن فقيه وأولاده الحبيب عبد الله بن فقيه وإلى روي سيدنا الحبيب حسن بن أحمد بهارون الحبيب حسن بن محمد بهارون وإلى روي سيدنا الحبيب عبد الله بن محسن العطاس كمبang بogor وإلى روي سيدنا الحبيب سيد الوالد صالح بن عبد الله بن أحمد الهدار ومن شفاء بنت أحمد بن حسن الحبشي وإلى الحبيب زين بن محمد الحبشي وإخواني الحبيب حسن الحبيب علي بن حسن الحبشي وإلى الحبيب علي بن عبد القادر الجوفي وزوجته حبب بن الحبشي وصورهم وفروعهم وإلى رئيس محمد الرسل البنجري سيد بن عبد الكريم السمن المدني كي حجي محمد سروان عبدان بانجل كي حجي عبد الحميد Pasuruan كي حجي محمد خليل بانقالان كي حجي عبد الله بانقالان كي حجي للور سمنب كي حجي ردن أسعد سمسور عرفين أسم bagus tumando kaji Bahid bin kaji Ahmad karya Sumeneb kaji Hasin bin Haji Rasli Sumeneb wala Raden Fahrillah bin kaji Abdullah Sahal wala Ruhi kaji Anang Sarani wala kaji Sarani Arif kaji Zainal Ilmi wala kaji Salim Ma'ruf auladi kaji Muhammad Khalilur Rahman bin kaji Salim Ma'ruf Sorehim Ma'furuhim kaji Saman Mulia kaji Saman Jalil kaji Sun Qadri kaji Sun Muni kaji Sun Dahlan kaji Muhammad Khatim Salman Sorehim Ma'furuhim kaji Muhammad Bakri Gambut sorehim mafruhim Wala ke Haji Muhammad Irsal Zain dalam bagar ke Haji Muhammad Said dalam bagar ke Haji Muhammad Khudari Kampung Melayu ke Haji Muhammad Sufyan Nur Keraton wala ruhi ke Haji Samsuri bin Haji Muris Pesayangan ke Haji Tasrifin bin Haji Muhammad Pesayangan wala ruhi ke Haji Ibrahim bin Haji Ismail Antasan wala ruhi ke Haji Masdar bin Haji Umar wala ruhi ke Haji Ahmad Saifuddin Zuhri Banjarmasin sore ke Haji Ahmad Zuhdian Nur Banjarmasin sore mafruhim wala ruhi ke wala ruhi almarhum Sarmanto bin Kartono almarhumah Suyatini binti Ponco wala ruhi almarhumah Yun Kartika binti Paimun sore mafruhim wala ruhi almarhum ke Haji Muhammad Zaini bin Abdul Ghani innallahi taghashahumur rahmul maghfirah wa yaskinhumul jannah wa ya'idu lana min barakatihim wa asrarihim wa anwarihim wa ulumuna fatih fi din wa dunya wal akhirah adhilu niyatana fi niyatihim wa a'malana fi a'malihim wa akhlaq
وأخلاقنا في أخلاقهم على هذه النية وكلية صالحة شاملة من الصحة والعافية وطول الأمور وتوت الله ورسول رزقا حلالا طيبا مباركا. الله يجعلنا وإياكم من المتقين السابقين. أن الله يفضلنا بجاه النبي وببركة أصحابه وذريته وأهل بيت النبي صلى الله عليه وسلم بالقبول وتمام كل سوء ومأمول صلاح ظاهرا وباطنا دافعا لكل شر خير لنا ولوالدينا ولأولادنا ولمشايخنا في الدين واللطف والعافية ولا ننسى أن الله ينور قلوبنا أن الله ينور قلوبنا أن الله ينور قلوبنا وقوالبنا والهدى والتقى والعفو والموت على دين الإسلام بلا محنة ولا امتهان بجاه سيدنا ولدياتنا جامعة لكل نية صالحة وزيادة ومحبة في شرف الحبيب محمد صلى الله عليه وسلم إلى حضرة النبي بسر الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما يشاء وسع كرسيه السماوات والأرض ولا يعوض حفظهما وهو العلي العظيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تعاهدنا إن نسينا أو أطعنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على سيدنا محمد. اللهم صل عليه وسلم. اللهم صل على سيدنا محمد. اللهم صل عليه وسلم. اللهم صل على سيدنا محمد. اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامة من شر ما خلق. أعوذ بكلمات الله التامة من شر ما خلق. أعوذ بكلمات الله التامة من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم.
رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر يا ربنا واعف عنا وامه الذي كان منا يا ربنا واعف عنا وامه الذي كان منا يا ربنا واعف عنا وامه الذي كان منا يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكفي شر الظالمين يا قوي يا متين اكفي شر الظالمين يا قوي يا متين اكفي شر الظالمين أصرف الله أمور المسلمين صرف الله شر المهدين أصرف الله أمور المسلمين شرف الله شر المهدين أصرف الله أمور المسلمين شرف الله شر المهدين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم أستغفر الله رب البرايا أستغفر الله من الخطايا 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 حق المعبود لا إله إلا الله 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 إلا الله لا إله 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 إلا الله لا إله
الله لا إله إلا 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 الله محمد رسول الله صلى الله عليه وسلم وشرف ومجد وأعظم ورضي الله عن أهل بيت الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الفاتحة على سيدنا وحبيبنا وشفيعنا رسول الله محمد بن عبد الله صلى الله عليه وسلم وآله وأصحابه وأزواجه وذريته وآل بيته وإلى رحمة سيدنا المهاجر إلى الله محمد بن عيسى وسلم إبراهيم أن الله يتغشى الله يعطي درجات في الجنة ويكسر منسوباتهم ويضاعف حسناتهم ويحفظنا بجاههم وينفعنا بهم ويعيد علينا من بركاتهم وأسرارهم وأنوارهم وعلومهم ونفحاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الفاتحة على رحمة سيدنا الرسول الأعظم الفقيه المقدم محمد بن علي باع علوي ورسوله وإبراهيم وجميع سادة علي
تعالى في وصف وأطرعهم أن الله يعلي درجاتهم في الجنة ويكثر مثوباتهم ويضاعف حسناتهم ويقصنا بجاههم ويفعلنا بهم ويعيد علينا من بركاتهم وأسرارهم وأنوارهم وعظمهم ونفحتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الفاتحة إلى أرواح سادتنا صفينا مكان وحلت أرواحكم مما شك الأرض وانبغوا بها أن الله يعلي درجاتهم في الجنة ويكسر مثوباتهم ويضاعف حسناتهم ويحفظنا بجاههم وينفعنا بهم ويعيد علينا من بركاتهم وأسرارهم وأنوارهم وعلومهم ونفحاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم. الفاتحة سيدنا صاحب الراتب بالشر والسلبت والبلال حبيب الله بن النبي محمد البعلوي وأصولهم وأفرهم أن الله يعلي درجاتهم في الجنة ويكثر مسوباتهم ويضاعف حسناتهم ويحفظنا بجيهم وينفعنا بهم ويعيد لنا من بركاتهم وأسرارهم وأنوارهم ولمنفاتهم في الدين والدنيا والآخرة بسر الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الفاتحة الكافة بذل الصالحين ووالدنا ومشايخنا في الدين ودوي الوقوت لنا وعمات آل هذه البلدة من أهل لا إله إلا الله أجمعين وإلى أرواح أموات المسلمين وإياهم إلى يوم الدين. أن الله يغفر لهم ويرحمهم ويفرج كربات المسلمين ويرحمهم ويشفي مرضاهم ويجمع شملهم على الهدى ويعلي فتاة بينهم ويعلي عليهم خيارهم ويصرف عنهم شرارهم ويكفينا وإياهم شر الفتن والمحال والمؤذين والمتعدين من قريب أو بعيد ويري أسعارا وينزل أمطارا ويؤتي كل سائل منا ومنكم سؤلا على ما يرضى الله ورسوله يفتح علينا فتوى العارفين ويختم لنا بالحسنى وهو راض لنا في خير الوقت والعافية وحسن الحاتم عند الموت إلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم. بسم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. جمع الخيرات الدنيا والآخرة. جعلنا من أهل الذكر والشكر ولي ذلك عيد علينا من سر عنه البركات في الدين والدنيا والآخرة. صلاح شام ظاهر واطن بسر الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم سلي منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا سكنا. يا عالم سلي منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا سكنا. يا عالم سلي منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا سكنا. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم. جزا الله عنا سيدنا ونبينا محمدا صلى الله عليه وسلم وهو أهله. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم خيرا. جزا الله عنا سيدنا ونبينا محمدا صلى الله عليه وسلم وهو أهله. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم خيرا.
جزا الله عن سيدنا ونبينا محمد صلى الله عليه وسلم وأهله جزا الله عن سيدنا ونبينا محمد صلى الله عليه وسلم أفضل ما جزى نبيا عن أمته جزا الله عن سيدنا ونبينا محمد صلى الله عليه وسلم أفضل ما جزى نبيا عن أمته جزا الله عن سيدنا ونبينا محمد صلى الله عليه وسلم أفضل ما جزى نبيا عن أمته يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته Alhamdulillah wassalatu wassalamu ala sayyidina Rasulillah wa ala alihi wa sahbihi man wala la hawla wa la quwwata illa billah. Allahumma salli wa sallim ala sayyidina Muhammadin miftahi babi rahmatillah adada ma fi ilmillah salatan wa salaman daimain bidawami mulkillah wa ala alihi wa sahbihi wa man wala amma ba'du. Sadatina al-alawiyyin, para habaib, para syaraif, dzurriyyatnya Rasulullah, wabil khusus tetamu kita dari Tarib Hadramut, yaitu Al-Habib Da'ilullah Al-Arif Billah Dr. Al-Habib Muhbar Al-Idrus PhD PH ini apa yuk? PhD Masya Allah, Ketua Majelis Fatwa. Masyaallah, beliau ini pernah mengajar di Darul Mustafa dan murid juga adalah Habib Umar bin Muhammad bin Salim bin Hafidh. Masyaallah. Wa ta'ala Allah bitulli hayati, mudah Allah panjangkan umurnya, Allah sehatkan badannya, amin ya rabbal alamin. Dan saudara kita yaitu kada asing lagi di dunia maya, yaitu Dr. Kiai Haji Dr. Andes Ahmad Khairi ya, dari Singapura, singgah di dapur. Dan ada lagi Habib Jainal, Masya Allah, yang paling kurus di antara berataan yang ada. Sini ada lagi Habib, Masya Allah, luar biasa, banyak hari ini, luar biasa. Mudah-mudahan berkah berataan, amin. Nah, jadi kita kada usah panjang lebar, kita suruh beliau, kita mengambil berkah, mengambil ilmu dari beliau. Ya Allah, mudah-mudahan insya Allah kita mendapatkan penghargaan dari ilmu-ilmu yang disampaikan beliau nanti. Mudah-mudahan manfaat buat kita seberatan, akan menjadi perubahan lawan diri kita, akan menjadi kebaikan lawan diri kita seberatan. Kenapa? Karena kata Nabi, khairukum man tala umruhu wa hasuna amaluh. Sebaik-baik manusia di antara kalian itu man tala umruhu, yang umurnya panjang, wa hasuna amaluh, amalnya baik, amalnya bagus. Mudah-mudahan insyaallah amal kita seberatan diterima Allah Subhanahu wa taala. Yang lakian yang binian, amin ya rabbal alamin. Ya, kita suruh beliau, walahi tafadhal mashkura Al-Habib Dr. Muhbar Al-Idrus, insyaallah kena diterjemahkan oleh Al-Ustaz Muhammad Khairi bahasa Banjar, kena bahasa Maduranya ulun lah. Allahumma shalli ala Muhammad. Masya Allah, Masya Allah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Alhamdulillah hamdal hamidin wa nashkuruhu syukra syakirin wa nusalli wa nusallim ala sayyidina wa maulana Muhammad khatam al-anbiya'i wal mursalin. Tamu yang mulia kita Dr. Al-Habib Muhbar bin Ali Al-Idrus, beliau memulai dengan mengucap segala puji bagi Allah Subhanahu wa taala, pujian bagi orang-orang yang memuji, dan salawat dan salam tak lupa kita haturkan kepada junjungan kita Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam. في هذه العشية المباركة عشية الجمعة، وهي ساعات تستجاب فيها الدعوات. Di sore hari, hari yang mulia, hari yang mana kita tahu adalah
waktu yang juga diantaranya dikatakan bahwa doa-doa itu dikabulkan. وعصر يوم الجمعة يوم أو وقت مشهود قد كان من السلف الذين يحرصون على عمارته هي بضعة المصطفى سيدنا محمد صلى الله عليه وسلم السيدة فاطمة الزهراء. Di sore hari Jumat adalah termasuk waktu atau masa yang disaksikan. Karena apa? Banyak daripada mereka orang-orang saleh menggunakan waktu mereka di jam seperti ini untuk beribadat dan berdoa agar karena waktu seperti ini adalah waktu yang dikabulkan oleh Allah Subhanahu wa taala, di antaranya anak Nabi kita Muhammad sallallahu putri Nabi kita Muhammad sallallahu alaihi wasallam Sayyidatuna Fatimah. والسر أن هناك من قال من العلماء أن ساعة الإجابة هي ساعة عشية الجمعة، من أهل العلم من قال ذلك. Dan rahasia di antara perkataan para ulama bahwa doa waktu yang dikabulkan oleh Allah Subhanahu wa taala di hari Jumat yaitu adalah waktu sore hari. وهو يوم أوصانا فيه رسول الله صلى الله عليه وسلم أن نكثر الصلاة عليه لأنه يوم خصص بالصلاة عليه لقوله عليه الصلاة والسلام أكثروا علي من الصلاة في الليلة الغراء واليوم الأزهر. ولا شك أن هذا خصوصية لهذا اليوم. Dan hari adalah hari yang kita sangat dianjurkan, disuruh oleh Nabi kita Muhammad SAW untuk memperbanyak dengan bersalawat kepadanya. Karena ini bentuk khususiat bagi hari Jumat. Seperti mana sabda Nabi SAW, perbanyaklah oleh kalian untuk bersalawat kepadaku di malam hari Jumat dan di siang hari Jumat. ومن فضل الله على المسلمين أن جعل لهم هذا العيد الذي يتكرر في كل أسبوع وهو يوم الجمعة. Di antara karunia Allah Subhanahu wa taala untuk orang-orang muslim bahwa Allah taala jadikan hari raya untuk kita yaitu adalah hari Sallallahu Alaihi Wasallam. وله دليل من السنة. Dan ada dalilnya di dalam hadis-hadis. مثلا عندما دخلت كنتم تقرؤون هذا الدعاء جزا الله عنا محمدا صلى الله عليه وسلم خيرا، والأهل المحبة يقولون جزا الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم عنا خيرا. هذا دعاء عظيم ورد ذكره وفضله في السنة النبوية. Barusan di saat kami masuk ke sini, kata beliau, kami mendengar ada di antara doa yang bubuhan pian baca di dalam Ratibul Haddad ini, yaitu jazallahu anna sayyidana Muhammadan sallallahu alaihi wasallam ma huwa ahlu. Kalau ahlul mahabbah, orang-orang ahli mahabbah, mereka membacanya juga jazallahu anna sayyidana Muhammadan sallallahu alaihi wasallam khaira, jazallahu anna sayyidina Muhammadan sallallahu alaihi wasallam anna ma huwa ahlu. Ini ada di dalam hadis Nabi sallallahu alaihi wasallam menjelaskan akan bacaan itu. فقد جاء في الحديث الذي أخرجه الإمام الطبراني والبيهقي أن رسول الله صلى الله عليه وسلم قال من قال جزا الله عنا محمدا صلى الله عليه وسلم خيرا، وفي رواية ما هو أهله أتعب 70 من الكتبة 70 صباح وهم يكتبون فضلها وأجرها من الله سبحانه وتعالى. Diriwayatkan oleh Al-Imam At-Tabrani dan juga Al-Imam Baihaqi riwayat yang Nabi SAW bersabda, barang siapa membaca jazallahu anna Muhammadan sallallahu alaihi wasallam khaira, ada di riwayat yang lain bertambah ma huwa ahlu anna ma huwa ahlu di ujungnya,
maka apa? Dia membikin para malaikat puyuh untuk menuliskan pahalanya sebanyak 70.000 malaikat selama 70.000 hari. سبحان الله لفظ واحد بس مرة واحدة يجتمع 70 من الملائكة يكتبون ثواب ذلك. Cukup kita membaca satu kalimat Presiden, tapi kita membuat 70 para malaikat puyuh di dalam menulis pahalanya. إذا كان 70 صباح يعني كم شهرين و10 أيام هم يكتبون الثواب. Kalau ini kan 70 malaikat, mereka menulis selama 70 hari. 70 hari berarti apa? 2 bulan 10 hari. Setiap hari mereka menuliskan pahala kita. فإذا كررتها كل يوم زاد الملائكة وهكذا يكتبون حتى الموت. Tapi bila kita amalkan setiap hari, maka apa? Otomatis malaikat kada berstopan sampai kiamat kada berstopan. وبعضهم حتى بعد الموت الملائكة تكتب الثواب. Sebahagian mereka ada yang amalnya itu atau malaikat itu terus menulis sampai orang ini sudah meninggal tetap ditulis mereka. هكذا بعضهم ينقطع عمله لكن الثواب مستمر. Seperti inilah sebahagian ulama, sebahagian mereka sekalipun mereka sudah terputus kada lagi mengamalkan dalam artian meninggal dunia, tapi pahalanya terus mengalir. وكثير من الناس يغفل هذه الخيرات يغفل هذه الأذكار. Banyak dari orang-orang lupa, lalai dengan kebaikan-kebaikan seperti ini. جزا الله خيرا سيدنا الإمام عبد الله بن علوي الحداد جمع لنا هذه الأوراد لكي نتذكرها ولكي ندعو الله بها. Mudah-mudahan Allah Subhanahu wa taala selalu memberikan balasan dengan baik, sebaik-baik balasan untuk Al-Imamul Haddad. Beliau sudah menyusunkan untuk kita satu buku yang mana itu menjadi bisa kita jadikan amaliyah untuk kita berzikir mengingat Allah. فماتوا قبل سنوات بل مئات السنوات. الإمام الحداد توفي له مئات السنوات ولكن ما شاء الله ما زالت بركته ممتدة حتى إلى هذه البلاد. Beliau meninggal dunia sudah ratusan tahun yang lalu, tapi keberkahan beliau selalu mengalir sampai zaman kita sekarang, sampai waktu kita sekarang. هكذا هم أهل النفع الذي أقامهم الله سبحانه وتعالى لنفع الأمة لأنهم صادقين، ولأنهم صادقين جعل الله لهم الخير حتى بعد موتهم. Seperti itulah mereka orang-orang yang Allah Ta'ala jadikan manfaat melewat tangan mereka. Mereka orang-orang yang ahlul khair, orang-orang yang baik, orang-orang yang bagus, yang mana selalu memberikan keberkahan dan manfaat untuk orang-orang sampai sekalipun mereka sudah meninggal dunia, tetap keberkahan mereka selalu mengalir. Alhamdulillah ala mazahir al-khair fi ummat Nabi sallallahu alaihi wasallam wa jazallahu khair al-habib ma sha Allah al-Haddar iqamat wa 'aqd hadha al-majlis. Maka kita bersyukur kepada Allah Subhanahu wa taala atas Allah Taala masih menampakkan akan kebaikan-kebaikan di dalam diri kita orang-orang muslim, orang-orang mukmin, dan kita berterima kasih juga kepada Al-Habib Mustafa Al-Haddad. Mudah-mudahan Allah Ta'ala berikan balasan sebaik-baik balasan untuk beliau yang sudah menyiapkan wadah untuk kita bisa berzikir mengingat kepada Allah. وسماه أحباب المصطفى. ماذا أحباب المصطفى النبي هو أصحابه. Dan beliau narani akan majelis ini dengan Ahbabul Mustafa. Arti Ahbabul Mustafa itu siapa? Para pecinta Mustafa, Nabi Muhammad sallallahu alaihi wasallam maksudnya katanya. اللهم صل وسلم عليه. لهذا قال لا تذكر أصحابه وأحبابه صلى الله عليه وسلم بعد في بين مجلسه بين أصحابه قال وشوقاه لأحبابي وشوقاه لأحبابي.
kadang Nabi SAW di saat duduk bersama para sahabat, beliau saling mengingat bagaimana keadaan saudara-saudara beliau atau orang-orang yang cinta kepada beliau. Kata beliau apa? Wa syauqah li ahbabi. Aku sangat rindu kepada orang-orang yang cinta kepadaku, bagi orang-orang yang ahbab, artinya bagi para muhibbinku, kata Rasulullah. وفي رواية وشوقاه لإخواني. Di dalam riwayat yang lain beliau mengatakan apa? Wa syauqah, sangat rindu kepada saudara-saudaraku. قال له الصحابة رضي الله تعالى عنهم وأرضاهم أولسنا نحن بإخوانك أولسنا نحن بأحبابك يا رسول الله. Lalu para sahabat yang duduk di hadapan Nabi SAW di saat itu, mereka pun langsung mengatakan, ya Rasulullah, bukankah kami ini saudara-saudaramu? Di dalam riwayat yang lain, bukankah kami ini termasuk ahbabmu, artinya para pecintamu? قال لهم رسول الله أنتم أصحابي. Kata Rasulullah apa? Antum, kalian adalah ashabi, para sahabatku. وإنما إخواني وأحبابي قوم يأتون من بعدي يود أحدهم أن يراني بماله ونفسه. Kata Rasulullah, adapun saudara-saudaraku adalah mereka golongan orang-orang yang datang di akhir zaman, yang mana mereka sangat menginginkan untuk bisa melihatku, bisa bertemuku, bahkan mereka mau mengorbankan apa semua yang ada di mereka miliki. وتذكروا واشتياقه صلى الله عليه وسلم لكم أنتم أحبابه قبل أن يراكم وقبل أن ترونه صلوات الله وسلامه عليه. Maka hendaklah kita resapi bagaimana rasa rindunya Rasulullah SAW kepada kita yang mengaku sebagai para pecinta Nabi SAW. Kita rasakan bagaimana Rasulullah SAW sudah mengungkapkan rasa cinta mereka sebelum kita mengungkapkannya. وهذا اللفظ أحباب المصطفى لفظ عام لكل من قال لا إله إلا الله محمد رسول الله. Kalimat adapun kalimat yang kata Rasulullah SAW, ahbabi, para pecintaku, ini kalimatnya umum, masuk di dalam itu semua orang-orang yang mengatakan la ilaha illallah Muhammadur Rasulullah. لأن محبة النبي صلى الله عليه وسلم واجبة على المسلمين. Karena cinta kepada Nabi SAW adalah suatu kewajiban bagi setiap orang Muslim. ولا يكمل الإيمان إلا بها. Bahkan keimanan tidak bakalan sempurna kecuali harus ada itu. قال أمام الصحابة رضي الله تعالى عنه وأرضاهم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من نفسه وماله وولده والناس أجمعين. Makanya kata Rasulullah SAW apa? Orang yang keimanannya betul-betul sempurna yaitu orang yang memiliki di dalam hatinya apa? Bahwa Rasulullah SAW adalah orang yang paling kucintai melebihi daripada anakku, keluargaku dan hartaku, bahkan diriku yang ada saat ini. وكان سيدنا عمر رضي الله تعالى عنه وأرضاه ما كان مستوعب أن يكون شيء أحب إليه من نفسه. قال يا رسول الله أنا أحبك أكثر من أولادي ومالي لكن نفسي هذه ما زال فيها شيء هذا الأمر. Sayyidina Umar radhiyallahu anhu, beliau di saat mengatakan kepada Rasulullah SAW, ya Rasulullah, ulun cinta kepada pian melebihi anak-anak ulun sendiri, keluarga ulun sendiri, harta ulun sendiri, akan tetapi untuk melebihi diri ulun masih belum bisa. قال حتى أكون أحب إليك من نفسك ومالك وولدك والناس أجمعين. Kata Rasulullah apa? Itu belum sempurna sampai engkau bisa menjadikan diriku, kata Rasulullah kepada Sayyidina Umar, bahwa orang yang paling engkau cintai melebihi anak-anakmu,
keluargamu, hartamu, dan dirimu, semua makhluk, semua manusia, bahkan melebihi cintamu kepada dirimu sendiri. فكر سيدنا عمر في هذا الأمر ثم قال يا رسول الله الآن أنت أحب إلي من نفسي. Kemudian Sayyidina Umar pun mulai berpikir dengan ucapan Nabi SAW itu. Setelah beliau membenarkan hati beliau, beliau pun langsung menghadap kemudian kedua kalinya kepada Rasulullah SAW, langsung mengatakan, wahai Rasulullah, sekaranglah bahwa engkau orang yang paling kucintai, bahkan melebihi cintaku kepada diriku sendiri. رضي الله عنهم وأرضاهم. هكذا كان الصحابة يحبون رسول الله أكثر من أي شيء في هذه الدنيا. Seperti inilah kecintaan para sahabat kepada Rasulullah SAW. Mereka mencintai Rasulullah itu melebihi apapun yang melebihi dari apapun yang ada di muka bumi ini. لا يتمنون بل لا يرضون أن تصيب رسول الله صلى الله عليه وسلم شوكة إلى جسده وهم جالسين بين أولادهم وأهلهم متعافين مرتاحين. لا يرضون بهذا. Bahkan mereka tidak rela, tidak redha bahwa ada satu jarum atau satu duri yang tertusuk di badan Nabi sallallahu alaihi wasallam sedangkan mereka masih duduk di dalam rumah mereka. Wa antum masyaallah أهل هذه البلاد من الذين أحبوا رسول الله أحبوا أهل بيت رسول الله صلى الله عليه وسلم هنيئا لكم. Dan kata beliau ini suatu keberuntungan untuk kita orang Kalimantan, orang yang kata beliau diberikan Allah Subhanahu wa taala karunia memiliki hati cinta kepada Rasulullah sallallahu alaihi wasallam dan juga kepada keluarga Rasulullah. Alhamdulillah ذهبنا إلى بلاد كثيرة لكن ما شاهدناه في إندونيسيا في كليمنتان في بنجر إن كان بنجر أو مرتفور أو كانت بنجر بارو أو بنجر ماسين أو غيرها من المناطق كليمنتان الوسطى كليمنتان الشرقية هذه الأماكن وغيرها من أماكن أندونيسيا نرى هذه المظاهر مظاهر المحبة مظاهر الاجتماع مظاهر المولد هذا تدل على عظيم المحبة لرسول الله صلى الله عليه وسلم. Kata beliau banyak mengadakan safari dakwah ke negeri-negeri, ke negara-negara yang lain, tapi beliau tidak memperdapati bagaimana melebihi dari rasa kecintaan orang-orang di Indonesia secara umum dan juga orang-orang yang ada di Kalimantan. Kata beliau, mereka masya Allah, kata beliau, ini diantara karunia Allah Subhanahu wa taala. Allah taala berikan ke dalam hati mereka rasa menghormati dan rasa memuliakan dan juga rasa cinta yang besar kepada Nabi SAW dan kepada keluarganya. Dilihat dari banyaknya majelis-majelis, tampaknya kebaikan-kebaikan yang ada di dalam diri mereka. وهذا إذا رجع سببه إلى ما تعلمتموه من آبائكم في محبة النبي محبة أهل بيت النبي وما وجهكم إليه المشايخ وما وجهكم إليه الحبائب فبقي هذا المظهر الحمد لله إلى زمانكم هذا. Kalau kita ingin melihat ke waktu yang lampau, bahwa di sini kita bisa memperdapati antara sebab kenapa, di antara sebab bahwa Allah Taala masih tetapkan sampai sekarang akan nampak kebaikan-kebaikan di dalam diri kita, kecintaan-kecintaan kita kepada mereka. Kita dapati bahwa bagaimana ini semua sebab tarbiyah atau didikan orang tua kita terdahulu dan guru-guru kita yang terdahulu. Mereka selalu menanamkan di hati semua orang untuk tetap merasakan cinta kepada Nabi SAW dan keluarga Rasul. Wa antum bidawrikum turbituna awladakum wa man ya'ti ba'dakum bikum fil mahabbah hadhi hatta yastamir hadha al-ma'na ila yawm al-qiyamah insyaallah. Adapun saat ini adalah bagian kita,
Artinya generasi kita hendaklah kita tetap melestarikan akan rasa cinta yang kita saat ini rasakan untuk kita salurkan kepada anak-anak kita, keturunan-keturunan kita, sekiranya ini supaya terus mengalir seperti mana yang dahulu sampai hari kiamat. ما شاء الله أهل بنجر. وكذلك بالمناسبة الحبيب مصطفى مدوري من مدورة، كذلك لما ذهبنا إلى مدورة رأينا مظاهر المحبة لرسول الله صلى الله عليه وسلم موجودة. Ini kata beliau, di saat ini kita berada di kota Banjar. Kita lihat bagaimana luar biasa rasa cintanya, dan ini kita saat Al Habib Mustafa yang datang dari Madura aja sana. Di Madura pun juga luar biasa kata beliau. Dilihat orang-orang Madura bagaimana besarnya rasa cinta mereka kepada Rasulullah sallallahu alaihi wasallam dan juga kepada para habaib. الحمد لله، ونسأل الله تعالى أن يربط قلوبنا بمحبة النبي صلى الله عليه وسلم. Mudah-mudahan Allah Subhanahu wa taala selalu menetapkan menguatkan ikatan kita dengan Nabi Muhammad sallallahu alaihi wasallam wa ahli baitihi wa sahabatihi, dan seluruh para keluarganya dan para sahabatnya, wal salihin min ummati nabiyyina Muhammad ajma'in, dan kepada seluruh orang-orang saleh daripada umat Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Amin, Allahumma amin. Sallallahu alaihi sayyidina Muhammadin wa ala alihi wa sahbihi ajma'in. Wa akhiru da'wana alhamdulillahi rabbil alamin. Jazakumullah khair. Ulun banyak-banyak minta ampun tahalal karena ini bisa saja yang kawa ulun tangkap, yang kawa ulun terjemahkan. Insyaallah, alhamdulillah. Mudah-mudahan apa yang disampaikan Sidin itu akan menjadi obat tinduk kita kepada Nabi sallallahu alaihi wasallam. Kalau Sidin aja yang datang dari Hadramut, dari Tarim memuji lawan kita seberatan karena cinta kita kepada Allah, karena kita cinta kepada Nabi, lalu bagaimana lawan diri kita? Ya, yang setiap hari kita baca zikir kepada Allah, setiap hari kita baca salawat kepada Nabi sallallahu alaihi wasallam. Nah, kata Nabi, agrabukum minni majlisan yaumal qiyamah aktsaruhum alayya salatan. Orang yang paling parah lawan aku duduknya kelak di akhirat orang yang paling banyak baca salawat. Jadi orang baca salawat tuh jangan nganga aja. Mendengarkan celeng-celeng je mata. Yang dilihat orangnya aja. Tapi kenapa? Ya kan? Kecintaannya tuh hanya sekadar memandang daripada orangnya aja. Kada dari dirinya, kada dari hatinya. Ya, membaca salawat. Bah, apalagi nang suara bagus. Nang kayak ulun nih. Barang daripada kada ada lagi. Bah, yalah. Wah, kan kada kisah lagi itu, Bang. Wah, baca salawat tuh nikmatnya luar biasa, Pak. Sidin dari jauh, dari Hadramut, dari Tarim datang ke Indonesia memuji kita. Seberatan karena kita rajin baca salawat, kadalah kita supan. Namanya kita koler baca salawat. Ya kalau Bu, ibu-ibu nih melayani laki di dapur memasak napa baca salawat, jangan memamai Bu. Bu jangan memendahi benar ya kan? Kasihan laki dimamai berita. Baca salawat tuh, yalah. Ibil madinati akhba'abun idza nazaru ilayya wallat humumi wanzalal kada'u. Orang lebih. Ulun dulu juara 2 jiwa lagi sekolah. Juara 2, alhamdulillah. Jadi pesertanya tuh bertigaan ya. Dan kita selamat dunia akhirat berataan. Berkumpul dengan para habaib, dengan guru, insyaallah mudah-mudahan nadrah cahaya mereka ada dalam hati kita berataan. Ilmu mereka insyaallah mudah-mudahan mengalir dalam diri kita seberataan. Akhlak mereka mudah-mudahan mengalir dalam kita seberataan. Dan mudah-mudahan insyaallah kita mendapat ilmu yang manfaat. Mudah-mudahan segala niat hajat kita dikabulkan Allah Subhanahu wa taala. Hajat dunia wa hajat al-akhirah dikabulkan Allah Subhanahu wa taala. Amin ya rabbal alamin. Ala hadhihi niyya ila hadratin nabi bishril Fatihah. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim.
آمين آمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يا كريم حمدا يا آمين حمدا يوافي عمه يا كافي يا مجيدا يا ربنا لك الحمد كما ينبغي للجلال وعظيم سلطانك. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد عبدك ونبيك ورسولك نبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم بارك لنا في حاجاتنا. اللهم بارك لنا في أمورنا. اللهم بارك لنا في والدينا. اللهم بارك لنا في زيارة مقام مدينة ببركات حبيبنا سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم إنا نسألك سلامة في الدين وعافية في الجسد وبركة في الرزق وتوبة قبل الموت ورحمة عند الموت ومغفرة بعد الموت. اللهم هون علينا في سكرات الموت ونافية منا وعافية عند الحساب. ربنا لا تجي قلوبنا بين الحب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وارحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله على سيدنا يا مولانا محمد وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين بارك على مسلمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين بارك على مسلمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين بارك على المسلمين. تقبل الله منكم.